گھن، گھن۔ اوئے گھن، اوئے، میں تیکوں قربانی کیتے گھن آیا۔ قربانی دا موقع وی اللہ کہیں کہیں کوں ݙیندے۔ یا اللہ تیرا شکر ہے کہ تیں میکوں قربانی دا موقع ݙتے۔ وستی والے آہدے، توں قربانی کر ہی نہیں سڳدا۔ میری ذال تاں آہدی، میں توں اگر جانور نہ گھن تے آیا قربانی والا، تاں میں گھر چھوڑ تے ویساں پئی۔ اوئے ݙیکھ، آ ڳئی جانور ہݨ۔ ہݨ ایندے کیتے پاݨی دا بݨا، مٹھا پاݨی شربت والا بݨا، ایندے کیتے روح افزا والا۔ میکوں تاں نہیں وی پلیندی، چلو، ایں قربانی دے جانور کوں تاں پلا چا۔ کدے مر ڳئی؟ شاید ٻیٹھی ہے با گھر۔ او کون ہے؟ او میں رمضان رپھڑی، رمضان رپھڑی۔ آ پیا، آ پیا۔ پتہ لڳ ڳیا ہوسے وستی والے کوں۔ سلام علیکم، تیکوں ڈھڳ ڈھڳ مبارکاں۔ وعلیکم السلام، تیکوں لکھ لکھ مبارکاں۔ تیکوں بھی لکھ لکھ مبارکاں ہوون۔ ٻیا کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ٹھیک ہے ادا، توں سݨا۔ شکر اللہ۔ توں ٹھیک ہے؟ ہاں، اللہ۔ ٻال وغیرہ ٹھیک ہے؟ سارے ٹھیک۔ عید دیاں تیاریاں تھیندیاں پئن؟ بس یار، بس اللہ سئیں ساکوں موقع ݙتے قربانی دا۔ ایݙے پٹھ گھن آیا میں۔ تے ولا ݙوجھا پتہ کیا ہے؟ عید دیاں ساریاں تیاریاں کر کے، ٻالیں دے کپڑے گھن گھدے، بھڄائی تیری دے کپڑے گھن گھدے، بھڄائی تیری تاں کہ توں تے میں ہکو جیہا سوٹ پیسوں۔ او وی لال رنگ دا سوٹ گھدے، میں وی لال رنگ دا سوٹ گھدے۔ بس، بس۔ پتہ کیا ہے شاید؟ ہاں۔ او خوش نصیب انسان ہوندن جیکوں اللہ پاک نا قربانی دی توفیق ݙیندی ہے۔ بس، بس، بس۔ یار، میرے حق اچ وی نا دعا کریں، اللہ سئیں میکوں وی نا توفیق ݙیوے۔ تیکوں اللہ سئیں ڈھڳ توفیق ݙیندے۔ توں تاں میرے کولوں زیادہ امیر ہیں۔ اوئے مکالا ہے تیݙا، بھنڈݨ ہے تیݙا۔ کجھ لوکاں کوں نا آلس ہوندی ہے، پیسے ہووݨ دے باوجود وی قربانی نہیں کریندے۔ قربانی محبت دا ناں ہے۔ قربانی ٻہوں وݙا، ٻہوں وݙا اجر ہے قربانی۔ جی، جی، بالکل۔ میں جیڑھے نا تیرے کول آیا، قربانی رکھی نا، یار، میں ہی اور پہلے توں شاپر ݙیوݨ آیا۔ تھی سڳدے پتہ ہے ساݙے حالات کی ہو جائے نہیں ٹائم، تے شاید اساں نہ ہی رکھ سڳوں۔ تے یار، والا گوشت میں تو تیرے بھی ہاں۔ امید ݙاڈھی ہے جو نا میرے پتر قربانی رکھیسن۔ سمجھی، لیکن گھر دے مسئلے مسائل ہن، بجلی دے بل وی آندے پئن، تے شاید نہ ہی رکھ سڳن۔ تے لیکن ڳالھ اے ہے جو نا میرے واسطے مہربانی کر تے اے شاپر ݙتی وینا۔ تے میرے گھر نا ایویں اٹھ 10 ٻال ہن۔ تے چلو ݙو ݙو ٻوٹے کھا گھنسن۔ اچھا، اے ݙسا میکوں رپھڑی۔ جی، جی۔ شاپر ہیں کولوں وݙا کائنا ہا کیا؟ او سئیں، شاپر تاں میں ڈھڳ لبھیم، لیکن بس ایہو لبھے ولا ایہو چائی آیا۔ اچھا۔ جی، جی۔ اچھا، ہݨ قربانی دا یعنی کہ حصہ جی، جی، حصہ۔ اچھا، اچھا۔ رکھ چھوڑی جو سئیں۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میں تقریباً 10 وڄے آویساں، اچھا۔ عید نماز پڑھ تے۔ ہاں۔ تے ولا 1:30 وڄے چلو ٻال ولا بھونی نال پکیسن، ولا کجھ آپ ہی کھویسن، کجھ میکوں کھویسن۔ ٹھیک ہے؟ چلو، چلو، چلو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے ولا، ہاں۔ عید آ جالے ولا، عید آ جالے ملیں وی سہی۔ ملساں سئیں، ہک ڳالھ ہے، گوشت کھا تے آمساں، سوہݨی، تے چار پنج روٹیاں کھا تے آمساں، ول تیکوں دعا وی کریساں، تے قربانی دی مبارک وی تیکوں آن تے ݙیساں، ٹھیک ہے؟ ٹھیک۔ ول مٹھائی میرے طرفوں تھی ڳئی۔ ہاں، ہاں، ٹھیک ہے، ٹھیک۔ مٹھائی میرے، تیکوں کھویساں، ہاں۔ گہری کوں کھویساں، شفیق کوں کھویساں، اقبال کوں کھویساں۔ چلو ٹھیک ہے ولا، ہاں۔ ولا عید ملݨ آویں میکوں۔ او یار، میں عید وی ملݨ آمساں، نال گوشت کیا نہ چاوݨ آمساں کیا؟ ہاں، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ چلو ٹھیک۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ شاپر کیجھا ہے کہ آپ کولوں وݙا شاپر ݙے ڳئے میکوں۔ اے پورا دا پورا لیلا ہے ہیندے چا ویسے۔ سبحان اللہ۔ کیا کراں میں انہاں وستی والے دا؟ امدا پیا کیڑھے؟ امدا پیا، امدا پیا۔ ہاں، دا اقبال، ہاں، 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 دا۔ آؤ۔ ہاں۔ ماشاءاللہ، ٻکری سوہݨی ہے۔ بس بھائی یار، اللہ دا کرم تھی ڳئے۔ بھڄائی تیݙی آہدی ہے، جے ایں دفعہ اگر قربانی نہ کیتو، تاں میں عید تیکوں کائنا مناوݨ ݙیساں، میں اپݨے ماء پیو دے گھر ویساں پئی۔ بالکل صحیح آہدی ہے۔ توں سݨا، عید دیاں تیاریاں شیاریاں کیتی کھڑے وے؟ ہاں یار، حالی عید دیاں تیاریاں شیاریاں، بس ایویں گزارا ݙیڑھا۔ کوئی چوکھے جاڑے عید کوں رہ ڳئے یار، تیاریاں شیاریاں کرو، تساں وی کوئی جانور وغیرہ کتے حصہ پا گھنو، کوئی لازمی تاں کائنی، علیحدہ پٹھ گھنو تساں۔ تساں اے کہ ٻکرا گھنو، کتھے ہک حصہ پا گھنو، ساتھی تھی تاں ہوندے۔ ہاں، او تیݙی ڳالھ ٹھیک ہے، چلو فرصت تھی ڳئی تاں پا گھنسوں کتھے۔ اچھا، اچھا۔ تے میں آیا، میں کہیا تیکوں ٹائم نال شاپر ݙے آواں، ٹھیک ہے؟ تے مہمان ہی آمسن عید والے ݙیہاڑے ݙو چار۔ اچھا۔ ولا میں گوشت جیڑھا نا کوئی چوکھا ݙے چھوڑیں۔ ولا چلو مہمان ہی بھگت ویسن، آپ ہی اساں کھا گھنسوں۔ ہاں، بس۔ او یار، قربانی تہاکوں پتہ ہے، ہوندی تاں ہمسائیں کیتے ہے۔ جی، بالکل۔ تہاکوں پتہ ہے، ترے حصے تھیندے ہن، ہک حصہ بندہ آپ رکھیندے، ہک حصہ ہمسائیں کوں ݙیندے، ہک حصہ غریب وچ ونڈیندے۔ ہاں، ہاں، بس۔ کوئی ڳالھ نہیں، بس جیڑھا تہاݙا حصہ ہوندے تہاکوں مل ویسے۔ ہاں، بس جیڑھا ہمسائیں کیتے حصہ کڈھے نا طریقہ، ہاں۔ بس میکوں اوہو ݙے ݙیویں، باقی ݙو حصے تساں آپ جیویں وی کرے جو کرے۔ ہاں، اچھا، اچھا۔ ٹھیک ہے؟ پورا دا پورا تیکوں ݙے ݙیواں۔ ہاں، چوکھا 5-7 کلو ہی ہوسے، اتنے دا مہمان ہوسن میرے دا۔ اچھا، اچھا، چلو، چلو، جو تیرے نصیب وچ ہوسے تھا۔ ہاں، چلو۔ میں تیرے کیتے شربت گھن آواں۔ کائنی کائنی، شربت نہیں پیندا۔ ہاں۔ اچھا، ہک ٻئی فرمائش ہے۔ ہاں۔ او جیڑھے پاوے نا، ہاں۔ او چارے میکوں ݙے۔ نہ، پاوے دی ڳالھ نہ کریں۔ کیونکہ میݙا سالا میکوں پہلے آکھ ڳئے، او میکوں آکھے پاوے تے سیرا میکوں ݙیویں۔ اچھا، اچھا۔ تے میں ولا اگر ہونکوں نہ ݙتم، تاں او ولا بھیݨ کوں صحیح تے ویسے پیا، میݙی عید خراب نہ کر۔ اچھا، چلو۔ ہاں۔ ولا ٻئے سال، ولا ٻئے سال، ٻئے سال، ہݨ اللہ میکوں توفیق ݙیسے، ہر سال کریساں۔ ٹھیک۔ ولا ہک سال پاوے تے سیرا تیکوں ݙے ݙیساں۔ چلو، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں، ولا چلو، اوجھڑی تے ݙیویں چا۔ ہاں، اوجھڑی، چلو، چلو، اوجھڑی ݙیکھسوں ولا۔ ہاں، چلو۔ ہاں، چلو، ٹھیک ہے ولا، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے۔ چلو، چلو۔ مہربانی۔ چلو، تیری مہربانی ہے۔ کتنے بجے آ ونڄاں ولا میں؟ بس، قصائی 11 بجے the time ݙتے۔ اچھا۔ ہاں، پر 11 بجے جیویں ہم سے اوندے بعد ولا۔ میں ولا فون کر ݙیساں تیکوں۔ 12 بجے میں آ ونڄاں۔ میں فون کر ݙیساں تیکوں۔ او فون دا کہیں کنے ٹائم ہوندے، میں آ تے اتھی چلو نال تیرے بݨوا گھنساں، اتھی ٻہہ رہساں۔ چلو، چلو، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مہربانی ادا۔ Okay, okay. وݙی، وݙی مہربانی ادا تیری، وݙی مہربانی۔ یار، ہم دے پہلے بکنگ تاں ایویں کرائی ویندے، جیویں ہنے کراچی ونڄݨا ہووے۔ میں اے سی کوچ چلینداں، پہلے بکنگ پئی تھیندی آئی ہے۔ جیڑھا ہم شاپر ݙتی ویندے۔ آ وستی آلیو۔ آ پتر شہدیا۔ او کون ہے؟ اے پتر، میں تیرا چاچا شفو ٻولیندا پیاں۔ چاچا شفو ہے؟ ہاں، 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 پتر۔ چاچا، تیرا اپݨا گھر ہے۔ السلام علیکم میرا پتر، کیا حال ہے؟ وعلیکم السلام چاچا سئیں۔ ٹھیک ہے پتر؟ ہاں جی چاچا، ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے نا؟ ہاں، دعائیں، دعائیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پٹھ تاں سوہݨی کہ نہیں؟ بس چاچا، کرم تھی ڳیا اللہ دا۔ اللہ دا بڑا کرم تھی ڳیا تیرے تے پتر۔ جی، جی۔ توں قربانی کریندا پئیں۔ جی، جی، چاچا جی۔ ماشاءاللہ، قربانی جیڑھی ہے نا، اے سمجھو کہ بڑی اچھی چیز ہے پتر۔ جی، جی۔ ایندے پورے سال دے گناہ جھڑ ویندے میرے بچے۔ ہاں، ہاں، بس، بس۔ بڑا کرم تھی ڳیا چاچا۔ توں کھڑ، میں تیرے کتے پچھے کھڑا چی، ہم کھڑے تے ٻہہ تے ڳالھیں کروں۔ پتر، کوئی ڳالھ نہیں، کھڑے کوں چھوڑ، محبت دے ڳالھیں کھڑے ہوئے چنڳے ہوندے ہن۔ اچھا پتر، ڳالھ سݨ، قربانی کریندا پئیں نا، او میری دھی نہیں جیڑھی دھوپ سڑی وستی پرݨی ہم۔ ہاں، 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 ہاں۔ او میرا پتر، او تیری بھیݨ نا، عید آلے میرے گھر پئی ہوندی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ نال میرے بھرا دے ٻال وی ہوندے پئے۔ ہاں، چلو، اے تاں خوشی دی ڳالھ ہے۔ اور عید آلے ݙیہاڑے ہک ٻئے کنے لازمی ونڄݨا چاہیدا ہے۔ محبتاں ودھدین۔ سارے مہمان پتر میرے گھر آندے پئے۔ اچھا، اچھا۔ میں سوچم میرا پتر جیڑھا شہدی ہے، قربانی تاں اوویں رکھی کرے۔ اے تے میرا بچہ ہے کہ اے ہے میرا شاپر۔ اے میرا گوشت پا کے جا، ہاں۔ اوئے چاچا، توں شاپر نہ وی ݙیویں ہا، میں ولا وی تیرے گھر گوشت ݙے ونڄاں ہا۔ اچھا پتر، تیری چاچی دی ہک ٻئی فرمائش وی ہے۔ ہاں۔ اگر شہدی پتر کوں ملݨا آکھیں، تے میکوں ٻکرے دا پھپھڑ ضرور ݙیسیں۔ پھپھڑ؟ ہاں، ہاں پتر۔ چلو، چلو، ٹھیک ہے، پھپھڑ۔ میں پھپھڑ ݙیساں۔ پتر، شاپر بھل نہ ونڄیں تے میرے نال ہک چاچا شفو۔ رکھ چا ولا گوشت بھری سہی ضرور، مطلب خالی رکھ چھوڑیں۔ جی، جی، چاچا، توں بے فکر رہو۔ او میری بھیݨ آندی پئی ہے، ولا ٻئے تہاݙے رشتہ دار وی آندے پئے۔ شاباش۔ ہاں، ہاں۔ بس چاچا، بس دعا کرو، اللہ قربانی قبول چا کرے۔ او انشاءاللہ قبول کرے، میکوں کھویندا پئیں نا، میرے ٻالیں کوں کھویندا پئیں۔ سمجھو قبول تھی پتر، اساں ٹھیک دعا کرسوں۔ واہ، چاچا، چاچا، بڑی مہربانی چاچا۔ چاچا، میں تاں کجھ کھادی پیتی ونڄے، کوئی شربت وغیرہ، کوئی جوس، کوئی چاہ بوتل۔ او کوئی ڳالھ نہیں پتر، ہݨ قربانی دا گوشت ݙیسیں نا، ہاں۔ بس کھا گھنسوں۔ اچھا۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، چلو، چلو، ٹھیک ہے چاچا۔ پتر بھلیں نہ، ڳالھ سݨ۔ نہ، نہ چاچا، میں بھل سڳدا ہم؟ ہاں، میں تیکوں بھلا بھلݨ ݙیساں۔ اچھا۔ میں آپ ہی ہم عید مل ویساں، تے تیکوں گوشت وی چائی ویساں۔ واہ، واہ، چاچا۔ ٹھیک ہے۔ چلو، چاچا، ٹھیک ہے چاچا۔ ٹھیک ہے پتر۔ ٹھیک ہے چاچا، بڑی مہربانی۔ مہربانی، بڑی، بڑی مہربانی۔ اللہ، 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 اللہ۔ ہاں، ٹھیک ہے چاچا، ٹھیک ہے۔ ہاں، ٹھیک۔ ٹھیک ہے۔ واہ، کیتے کھڑے وے میرے نال۔ شاپر تاں میکوں ایویں ݙتی ویندے وے، ایویں ݙتی ویندے وے، جیویں میں کوئی روڑی ہوواں۔ او جیویں پتہ شاپر سٹݨ آندے روڑی دے اتے۔ واہ، کیتے کھڑے وے وستی آلیو۔ سو وے یار، چوریں دے کم ݙیکھو وے یار۔ لوک پتہ نہیں کتنی محنت دے نال ٻکرا گھندن، پٹھ گھندن قربانی کیتے، اے آمدن منٹ لیندن، چھکی تے ویندن پئے۔ تے ذال مڑس دے کم ݙیکھو۔ توں نال ٻہہ پٹھ دے، متاں کوئی چھک ونڄے۔ میکوں کوئی چھک ونڄے تاں چھک ونڄے، ہینکوں کوئی نہ چھکے۔ مطلب اندر ٻدھی کھڑی ہے، ہینکوں کون چھکݨ آمسی اندروں؟ ہݨ روٹی دا چا آ میرے کیتے۔ او شاہد بھرا۔ کیڑھا ہی؟ او کامی آں۔ آ پیا، آ پیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ادا کامی، کیا حال ہے تیرا؟ ٹھیک، ٹھیک۔ ادا ٹھیک ہی؟ طبیعت، صحت، نیت؟ سارا کجھ ٹھیک۔ چلو ماشاءاللہ۔ ادا تیکوں عید the advance مبارک ہووی، کیونکہ عید آلے ݙیہاڑے توں لبھدا کائنی۔ ہاں، میں جݙاں وی تیرے گھر آیاں عید آلے ݙیہاڑے، پتہ نہیں لک ویندیں توں، ݙر ویندیں جو کہیں کوں کجھ کھواوݨی پمسے۔ بابا توں آ ڳئیں، پہلے تیکوں عید the advance مبارکباد ہی۔ وݙی عید دی وݙی مبارک ہے تیکوں۔ خیر ہے، تساں کوں وی۔ ہاں، اچھا، ٻئی تے خوشخبری سݨاواں میں۔ بالکل، سݨاؤ۔ یوٹیوب چینل گونگا ٹی وی دے اتے عید آلے ݙیہاڑے فلم آمدی پئی۔ اچھا۔ ترے کھوٹے سکے۔ اچھا۔ ہاں۔ ولا تاں میں لازمی ݙیکھساں۔ ہاں، لازمی ݙیکھیں۔ وݙی فلم ہے بابا، بڑا وݙی ٹیم ہے۔ اے تاں بڑا وݙی ٹیم پاتی نے۔ بابا گونگا ٹی وی دے اتے خاکے تاں چنڳے آمدن۔ چھوٹی تے جیڑھی فلم آئی ہئی، دنیا پیسے دی۔ دنیا پیسے دی۔ او وی کمال فلم آوی یار۔ میں تاں وی آئی پی، میں اپݨے سارے یار دوستیں کوں ݙسیا۔ وݙی فلم بݨائی اس یار۔ ہاں۔ ہاں، بالکل۔ اچھا، بہرحال اے فلم نہ بھلیں، کیڑھی؟ ترے کھوٹے سکے۔ لازمی سر۔ ہاں، لازمی ݙیکھیں اور یاریں دوستیں کوں وی آکھیں بھئی یار، انہاں کوں سپورٹ آپاں نہ کریسوں تاں کوئی اتوں لہہ تے امسن بندے؟ بالکل، آپاں ہی سپورٹ۔ ہاں، آپاں سپورٹ کرݨی ہے انہاں کوں۔ اے اپݨے سرائیکی بھرا ہن، اے ویڈیو اپݨے کیتے بݨیندے ہن۔ جی۔ اپݨے واسطے کیا نہیں بݨیندے ہو؟ بالکل۔ انہاں دے محبت ہن۔ ہاں، ہݨ ݙس توں کیویں آئیں توں؟ او یار، میں ویندا پیام اسلم دے گھر۔ اچھا۔ ولا اتھوں آصف دے گھر ڳیا۔ اچھا۔ ولا ایویں عمران دے گھر اتھے تے ولا میں آکھم شاید بھرا دے گھر ہی ونڄاں پیا۔ اچھا، چنڳا کیتے، یعنی کہ عید ملدا ودی، ایڈوانس؟ ایڈوانس ملدا ودا۔ اچھا، اچھا۔ میں آکھم شاید بھرا وی قربانی رکھے ذرا نا۔ اللہ دا شکر ہے، اللہ دا وݙا شکر ہے یار، تیرے بھرا کوں اللہ نے قربانی دی توفیق ݙتی ہے۔ بالکل، شاپر ہی ݙتی ونڄاں گوشت واسطے۔ اچھا، اچھا۔ جی ہاں، میں آکھم ولا آمساں، ولا عید مبارک ݙتی ویساں ولا دوبارہ۔ اچھا، اچھا۔ گوشت چئی ویساں۔ اچھا، اچھا، بس عید مبارک تھی ڳئی تیری۔ ہاں۔ بس گوشت اللہ کرے بھل ونڄیں توں، چاوݨ نہ آویں توں۔ بھائی یار، میں چلو قربانی کریساں، میں قربانی کریندا پیاں، تہاݙے کیتے کریندا پیاں نا یار۔ ہاں، بالکل۔ میں اگر اے رشتہ داریں کیتے، ہمسائیں کیتے، غریبیں کوں حصہ ݙیساں میں۔ جی، جی۔ تاں شاپر میکوں ایویں پہلے پڄاوݨ پئے ڳئے، جیویں میں کوئی صاف ستھرا پنجاب بݨی کھڑا ہوواں پچھوں اپݨے۔ اوئے یار، ٹھیک ہے بابا، تیکوں تیرا حصہ مل ویسے۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہاں، عید ملݨ نہ آویں پیا توں، کیونکہ تیکوں میں عید دی مبارکباد ایڈوانس وچ ݙے ݙتے۔ تے ہݨ ٻاہر ونڄ تے توں ہݨ ہکو اعلان کرݨا ای، ترے کھوٹے سکے امدی پئی ہے گونگا ٹی وی دے اتے۔ ٹھیک ہے، ہݨ ڄل ایہو ایویں آہدا ونڄ، ترے کھوٹے سکے، ہاں، ہاں۔ ہاں، ترے کھوٹے سکے، ترے کھوٹے سکے۔ ہاں، ہاں، ٹھیک ہے ولا۔ گھنو۔ شاپر جیڑھا آمدے، شاپر تاں ایویں چاتی آمدے، ایویں چاتی آمدے شاپر، جیویں کوئی میں 150، 200 ٻکرے میں جیڑھے قربان کرݨا پیا ہوواں۔ جتنے شاپر ہن، اتنا گوشت کنا نکلسے میرے کولوں۔ آ وے وستی آلیو۔ اے شہدیا! کیڑھے؟ ٻجھ۔ ولا آمدا پیا۔ گھنٹہ تیکوں ٻجھاں میں۔ ٻیا میں کوئی کم کریں جیویں کیجے۔ اوہ میرا یار، اوہ گھیڑیا۔ اوہ ایݙو، ایݙو ٻہہ، ایݙو ٻہہ یار، ایݙو ٻہہ۔ بل نہ کوئی ایݙو ٻہہ۔ اے وے پاسوں ٻہہ۔ ایݙو، میں یار، ایݙو نہ ٻہہ، چھک ٹٹی کھڑی ہے۔ بھلا متاں نہ ہووے، میکوں چھک گھنݨی پوے۔ ٻہہ، ٻہہ، ٻہہ۔ ہاں، ٻہہ۔ ݙا مخولی بابا توں۔ اوئے مخولی دی کیا ڳالھ ہے وے یار؟ بابا قربانیاں رکھیاں پئی تیریاں، ہݨ تھتھاں ٹھکدین تیکوں، ہاں؟ بس کرم تھی ڳئے تہاݙے بھرا دے اتے اللہ دا۔ شکر ہے اللہ دا۔ بس اے سمجھ ڳئے، میں تاں جیڑھی قربانی اوویں میں لازمی کراں ہا۔ ہاں۔ میرا ارادہ ہا میں کتے حصہ پا گھنساں۔ صحیح ہے۔ بابا حصے جیڑھے مہانگے تھئے پن اڄ کل، بھلا جانور بھلا مہانگے تھئے پن۔ ایویں۔ ہݨ 3 لکھ دا جانور ہے تے 40، 40 ہزار حصہ ہے۔ ہاں یار، چلو کوئی ڳالھ نہیں، شکر ہے تیرے تاں اپݨے ٻکرے بھلا گھدی کھڑا ہوسیں نا۔ ہاں، پٹھ گھدی ہے متاں۔ پٹھ گھدی؟ ہاں، ہاں۔ چلو، چلو، ٹھیک۔ فرصت دے حساب نال بندہ قربانی کرے۔ اوئے یار، بس دعا کر، اللہ قبول چا کرے۔ بس قبول تھی ڳئی سمجھو۔ اچھا۔ ہاں، اے میں جو آیا ٻیٹھاں۔ واہ، واہ، واہ۔ سمجھو قبول تھی ڳئی۔ اوئے، بھرا، تیکوں بھرا پتہ ہے، غریب بندے سے یار۔ صحیح ڳالھ ہے۔ اے بندہ ہر شے دی قربانی ݙے سڳدے۔ اساں غریب بندے اپݨے ارمانیں دی قربانی ݙتی ہوندی۔ ہائے، ہائے، ہائے۔ ہائے۔ بڑا۔ بس ایویں کر دا میرا بھرا۔ اے قربانی والے ڄاݨے۔ کیا جلے قربانی کریسیں؟ قربانی 11 وڄے the time ݙتے قصائی۔ قصائی؟ ہاں، ہاں۔ واہ یار، قصائی دے بابا ہی نے ڄاݨے۔ نخرے نہیں۔ اوئے ہوئے، وݙے نخرے۔ اڳے پچھے منتاں کریندے نہیں ڄاݨے، لبھدے نہیں۔ ادا 18,000 دا گھدم پٹھ۔ تے 20,000 میں ہݨ قصائی منگ گھدے۔ اوئے ہوئے ہوئے۔ میں اوکوں آکھیا وی میں کر 2,000 توں میکوں ݙے تے ایہو توں ٻکرا چھک ونڄ۔ ہاں، توں پٹھ چھکی ونڄیں توں۔ اچھا، ڳالھ سݨ، چلو اے ہݨ مجبوری ہے، کیا کریسوں؟ صحیح ڳالھ ہے۔ ٹھیک ہے، تے ادا تیکوں پتہ ہے، میں قربانی رکھی کائنی پئی۔ ہاں بھیا، ٹھیک ہے نا؟ فرصت دے حساب نال ہوندے۔ اے تاں میرا حصہ ݙے چاہیدے۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے نا؟ ٹھیک، میں تیکوں ݙیواں، میں بھلاں تھوڑا۔ اچھا۔ ہکو ہک تاں میرا یار ہی توں۔ اے ݙیکھاں، بھرا میرا محسن نہیں۔ ہاں، اوندا وی حصہ ݙیوی۔ اوندے پنج ست ٻال ہن، تیکوں پتہ ہے۔ ٹھیک ہے؟ او اے، اچھا، او میرا سالا ݙتی، او بلال جیڑھا گواݨی ہے۔ ہاں، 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 ہاں۔ وݙے وݙے وال رکھی ودے۔ ہاں، ہاں۔ او بابا، ہیرو ہے، ہیرو۔ او ٹک ٹاکر ہی وݙا۔ ہاں بابا، ٹک ٹاک استاد ݙیہدا رہنا۔ ہاں، میں اوندے ٹک ٹاک او کردا رہنا، جیڑھا او دل ہوندا۔ ہاں۔ لائک، لائک، ہاں۔ او کردا رہنا میں۔ ٹھیک، اے اوندے واسطے اے حصہ جیڑھا ہے نا۔ اچھا، اچھا، بس ٻیا ٹھیک ہے۔ اے ہک ݙیوی چا۔ اے اوندا حصہ ݙیوی چا۔ اوندا حصہ ہی ݙیواں؟ ہاں۔ اچھا، ٻیا تیکوں پتہ ہے، ابا تے اماں وی تاں ہن نا۔ پر او میرا چھوٹا بھرا والا انہیں دے رلے ہوندے۔ اچھا۔ اے ہک حصہ، اے والا اوندا وی ݙیوی چا۔ تے بس مہربانی، تیݙی یار وݙی مہربانی ہے۔ ایہو تاں ہوندے دوستیں دا قربانی دا فائدہ۔ ہاں، اساں تاں اپݨے ارمانیں دی قربانی کیتی ٻیٹھوں، پر تساں اگر تہاکوں اللہ سئیں توفیق ݙتی ہے ٻکرے دی قربانی دی، تاں میرا حصہ یاد نہ، میں 11:30 وڄے آ ویساں۔ توں 11:30 وڄے آ ویسیں۔ ہاں۔ تیکوں آوݨ دی کوئی ضرورت ہی کائنی ادا۔ او کیوں؟ جتنے توں میکوں شاپر ݙتی ویندیں، ہاں۔ میں تاں آہدا ایہو لیلا توں چھکی ونڄ، یا قربانی توں اپݨے گھر کر گھنیں۔ یار، اے تاں تیری وݙی مہربانی ہے۔ ایہو جہے قسمت نال لوگ ملدن۔ ٹھیک ہے، ول میں چھکی وینداں۔ کیا؟ ہاں۔